دوستو اڄ اسان سان گڏ شبير سنگر موجود آهي جيڪو توهان کي ڪلام ٻڌائيندو تمام بهترين سنگر آهي اسان جو دوست آ سٺو دوست آ بس ٿورو حالاتن جي ڪري سنگر کان ٿورو پاسيرو ٿي ويو آ ليڪن آواز زبردست آهي توهان کي ٻڌائينداسين بلڪل توهان کي پسند ايندي شبير سنگر توهان تمام سٺي آواز آ پوء توهان هي بزنس ڇو پيا ڪيو. دوستو اسلام عليڪم هي منهنجو دوست آ ڪافي پيارو دوست آ هن مونکي ٿورو فرمائش ڪئي ته هڪ ڪلام ٿي وڃي تو حاضر آهي جيڪو حال آهي اميد آ توهان کي پسند ايندو اردو گانو آ منهنجو روحاني استاد مسعود راڻا صاحب جن جا فلمي گيت تمام مشهور آهن مشهور و معروف گلوڪار آهن ان جو سانگ مان پيش ٿو ڪيان. جھوم اي دل هو ميرا جان بهار آئي گا. جھوم اي دل هو ميرا جان بهار آئي گا. پيار مهڪي گا امنگون پي نکار آئي گا. جھوم اي دل هو ميرا جان بهار آئي گا. اس ڪي چهري تي جمي جب ميري گستاخ نظر جيب سا جائي گا مجھ سي وو ذرا شرما ڪر اس ادا پر تو مجھي اور ڀي پيار آئي گا. جھوم اي دل هو ميرا جان بهار آئي گا. اس ڪي آنکون ۾ کلي هونگي محبت ڪي ڪنول. سائي برسائي گا ميري لئي اس ڪا آنچل. زندگي ڀر ڪي لئي مجھ ڪو قرار آئي گا. جھوم اي دل هو ميرا جان بهار آئي گا. مڃي مڃي نه مهربان لائجي لائجي ته پو نڀائجي جي نڀائجي ته ٿي جوان. مان ته منٿ ٿو ڪري ڇڏيان هو. ته عرض ٿو ڪري ڇڏيان تون مڃي مڃي نه مهربان مان ته منٿ ٿو ڪري ڇڏيان هو. مان ته منٿ ٿو ڪري ڇڏيان. هڪ ته تون اڳي ئي حسين، ٻيو نه ٿي سگهيس ٿو ڍڪين. واھ. هڪ ته تون اڳي ئي حسين، ٻيو نه ٿي سگهيس ٿو ڍڪين. تون وري ٽڙي ٿو ناز سان هي. مان ته منٿ ٿو ڪري ڇڏيان هي. مان ته عرض ٿو ڪري ڇڏيان هو. مان ته منٿ ٿو ڪري ڇڏيان هي. مان ته عرض ٿو ڪري ڇڏيان. واھ شبير واھ.